کل عید ہوسی تیݙے شہر دے وچ، میݙی جان جہان جلا کھڑسیں۔ پا کجلا اکھ مستانی وچ، ول اکھ دے تیر چلا کھڑسیں۔ مچ ہلچل ویسی خلقت وچ، جݙاں ڈھول نقاب ولا کھڑسیں۔ تھی اشتر کئی بے ہوش ویسن، جݙاں سینگیاں نال رلا کھڑسیں۔ میں پچھلی عید تے ڈھول تیݙا اعتبار کیتا ہا یاد کھڑے۔ میں پچھلی عید تے ڈھول تیݙا اعتبار کیتا ہا یاد کھڑے۔ جݙاں رل کے نال رقیبیں تیں، جݙاں رل کے نال رقیبیں دے تیں وار کیتا ہا یاد کھڑے۔ تیں پچھلی عید تے ڈھول جیڑھا نروار کیتا ہا یاد کھڑے۔ میݙے سامݨے طارق غیر کوں تیں جݙاں پیار کیتا ہا یاد کھڑے۔ تساں ہر دے نال سلوک کیتا، اساں ناز ݙکھاوݨ چھوڑ ݙتا۔ تساں عیش تے عمر گزار ݙتی، اساں چنڳیاں پاوݨ چھوڑ ݙتا۔ تساں ہر دعوت منظور کیتی، اساں وقت دا کھاوݨ چھوڑ ݙتا۔ تساں غیر دی سیج پسند کیتی، اساں وطن تے رہوݨ چھوڑ ݙتا۔ ساݙے نال مقابلے نہ کر توں، تیݙے نال مقابلے نئیں چھکدے۔ تیکوں کافی دیر ہے جند جیوی، سݨ ڳالھ مقابلے نئیں چھکدے۔ کوئی غیر ہوندا میں پچھ گھندا، کہیں حال مقابلے نئیں چھکدے۔ کوئی غیر ہوندا میں پچھ گھندا، کہیں حال مقابلے نئیں چھکدے۔ توں طارق میݙا یار ہیویں، تیݙے نال مقابلے نئیں چھکدے۔ ناظرین، ہمارے چینل کو لائک اور سبسکرائب ضرور کر دیجیے۔ شکریہ۔